اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ملک اشفاق اعوان۔ میلہ بھئی ضلع خانیوال، ریاض گیٹ، پیر پرلی۔ طوفان گروپ بمقابلہ سدا بہار گروپ۔ ٹھیک ہو سئیں، فٹ ہو؟ جواب سئیں راند۔ Okay, okay. Jamal Khan. سدا بہار گروپ بمقابلہ طوفان اینڈ پرنس آف وہاڑی گروپ، ملک خادم اعوان، ملک ناظم اعوان، میاں جمعہ ارائیں، میاں نظر ارائیں، استاد سرفراز، مہر مجاہد جانگلہ، پاک سدا بہار گروپ۔ ݙاند بھئی پیر محبوب شاہ دا ہرݨ، گروپ پرنس آف وہاڑی، ملک خادم اعوان، ملک ناظم اعوان، میاں جمعہ ارائیں۔ ݙاند بھئی حاجی خضر مہار دا۔ ݙاند بھئی خضر مہار دا۔ ݙاند بھئی اشتیاق لاہوری دا ݙاند مستانہ پڑ تے حاضر، پاک سدا بہار گروپ۔ ݙاند بھئی شکرا۔ ݙاند بھئی فخر کوٹ ادو، ݙاند بھئی مہر مجاہد جانگلہ دا ݙاند شالیمار گروپ طوفان پرنس آف وہاڑی گروپ۔ ݙاند بھئی شالیمار پڑ تے حاضر، ضلع کوٹ ادو۔ اتے ݙاند بھئی ممتاز لڑکے دا ݙاند سلطان گروپ پاک سدا بہار، استاد لیاقت خان ٹامری۔ ݙاند بھئی سلطان اتے آ ڳئی۔ ݙاند بھئی ماما یار بول دا ݙاند شکرا گروپ پرنس آف وہاڑی طوفان گروپ۔ ݙاند بھئی 125 گروپ پرنس آف وہاڑی سیالاں والا۔ ݙاند بھئی 125، 125۔ مکمل طوفان گروپ بھئی پڑ پھردا پیا۔ ݙاند بھئی حاجی کاشف ٹٹے دا، نعیم ٹٹے دا ݙاند بھئی لٹیرا، پاک سدا بہار، ݙاند بھئی لٹیرا۔ ݙاند بھئی شاہد خان ماݨی دا۔ ݙاند بھئی F16، پاک سدا بہار۔ ݙاند بھئی فخر بہاولپور، ݙاند بھئی سلطان، ملک قاسم چنر۔ ݙاند بھئی سلطان۔ ݙاند بھئی زمان چوہان دا گروپ، پاک سدا بہار گروپ۔ ݙاند بھئی زمان چوہان دا، پاک سدا بہار گروپ بھئی تھلے، استاد لیاقت خان ٹامری۔ ݙاند بھئی ہیلی کاپٹر تھلے۔ اتے ݙاند بھئی ماما یار بول دا ݙاند شکرا گروپ پرنس آف وہاڑی طوفان گروپ۔ ݙاند بھئی شکرا گروپ بیسٹ فرینڈ ملک خادم اعوان، ملک ناظم اعوان۔ اتے ݙاند بھئی شکرا۔ شکرا، شکرا بھائی۔ ݙاند بھئی فخر بہاولپور ملک قاسم چنر دا ݙاند سلطان گروپ طوفان بھائی۔ ݙاند سلطان پڑ تے حاضر۔ ݙاند بھئی درویش ملنگ، راشد گجر۔ چھوٹ ہو ڳئے۔ اتے ݙاند بھئی ممتاز لڑکے دا سلطان۔ اتے پاک سدا بہار۔ ݙاند بھئی ممتاز لڑکے دا۔ سوار استاد لیاقت ٹامری۔ ݙاند بھئی ممتاز لڑکے دا وینو۔ ݙاند بھئی شاہد کھوکھر۔ سوار استاد امتیاز۔ ݙاند بھئی شاہد کھوکھر دا پٹی تے حاضر۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھئی زمان چوہان دا ہیلی کاپٹر، اتے ماما یار بول دا ݙاند شکرا، اتے سوار پپو اعوان، اتے گروپ طوفان پرنس آف وہاڑی۔ تلے ہیلی کاپٹر، اتے ݙاند بھئی شکرا۔ ݙاند بھئی شکرا، شکرا۔ اینوں شکرا آہدے نیں۔ ݙاند بھئی شکرا، شکرا گروپ پرنس آف وہاڑی۔ ملک ناظم اعوان، ملک خادم اعوان مبارک۔ استاد پپو اعوان مبارکاں بھئی۔ ݙاند شکرا۔ تلے ݙاند بھئی فخر کوٹ ادو، ݙاند مہر مجاہد جانگلے دا ݙاند شالیمار تھلے۔ ݙاند جی شالیمار طوفان گروپ، پرنسا وہاڑی گروپ۔ ݙاند بھائی شالیمار تلے آ ڳیا بھائی، ضلع کوٹہ دے۔ اتے زور مارو بھائی، پاک سدا بہار گروپ والے، او زور لاؤ اتے۔ ݙاند بھائی شالیمار تھلے آ ڳیا بھائی۔ اتے بھائی زور مارو زور۔ ݙاند تلے شالیمار۔ اتے ݙاند بھائی شبیر کھیر دا، علی حسن کھیر دا ݙاند شولا۔ گروپ استاد لیاقت خان ٹامری، پاک سدا بہار گروپ۔ اتے ݙاند بھائی شولا آ ڳیا، شولا۔ اتے ݙاند بھائی شولا، پاک سدا بہار گروپ دے طرفوں استاد لیاقت خان ٹامری۔ ݙاند بھائی شولا اتے۔ شالیمار تلے، ضلع کوٹ ادو۔ طوفان گروپ، پرنسا وہاڑی گروپ۔ بھائی مہر مجاہد جانگلے دا ݙاند شالیمار، جلسے the heavy ترین جوڑ۔ اتے ݙاند بھائی علی حسن کھیر دا، شبیر کھیر دا ݙاند شولا۔ تلے طوفان گروپ، اتے پاک سدا بہار گروپ۔ ݙاند بھائی چھٹݨ واسطے ریڈی۔ تلے سوار استاد کالو پہلوان، اتے سوار صابر جوئیہ۔ ݙاند بھائی شولا چھٹ ڳیا۔ شالیمار نہیں چھٹا۔ ہالسی بھائی ہووݨ والی جھنڈی ہوئی ہے کہ نہیں، لیکن ہݨ اعلان ہووے۔ استاد لیاقت سپیکر تے آ، تے دوئے میلے نال اندر سپیکر تے آؤ۔ ساری ڳل چھڈ، ترجمے نوں چھڈ، ہر شے چھڈ، آخری تے پہلی ڳل چنگی ہوئی۔ نہیں جو جھنڈی نہیں۔ ہݨ یا تاں تھڈے یا کریا، ہݨ میری ڳل دا غصہ نہ کریں، ترجمہ تاں ہو ڳیا۔ میں ٻیٹھا تے میری سݨ، میں کہیں ݙسائے میرے کیڑھے واسطے آکھن تاں میں ݙاند بدل لینا، نہیں تاں او ڄاݨے، تو ڄاݨے، میں تاں ٻیٹھا یار۔ چاچا، او ساکے میری ڳل سݨ، ہک منٹ سݨ۔ نہ، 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 منشا نہیں۔ ڳل ہے وی قانون، قانون ہے۔ سرفراز آکھیا ݙاند لیکے نہیں لڳے تے او چھڈی ڳئے۔ سرفراز آکھیا لیکے نہیں لڳے، چھڈی ڳئے۔ ہالسی ہو ڳئے بھئی استاد سرفراز ڈڈیانہ، جھنڈی سٹݨی، جھنڈی نہیں ہوئی، اپݨی آواز تے ݙاند شولا چھوڑ ݙتا نا۔ ݙاند بھائی ثالثی آواز ݙاند شالیمار ون آواز نہیں ہوئی۔ ہر بندے دا کم نہیں بھائی شالیمار تے ݙاند جوڑنا بھائی۔ اتوں کڈھ کے نکل وینا۔ جانگلہ کوٹ پچھوں آیا، ترے اڳوں چھوڑ کے لڳے۔ اگر بولے تو بند بند تے ساݙا جلسہ ختم۔ ایہ کوئی کرتوت ہے؟ اڄ میں ڳل ہے بابا، لیکن فیصلہ کر کے ویندا۔ اڄ میں بھی بات لیݨ والی زندگی آ کرو۔ ہو ڳئے میرا شالیمار نوں پاک میں شالیمار ون کرا۔ ݙاند بھائی اشتیاق لاہوری دا پٹی دیہات۔ مست۔ چھٹ ڳئے سلطان بہاولپور، ملک قاسم چنڑ دا۔ ݙاند سلطان شاہد خان ماݨی دا نہیں چھٹا۔ ݙاند سلطان۔ سلطان۔